اڙي ٻڌ تنهنجي ڳالهه به سڌم ٿا. هوڏانهن ڏس وڃي تنهنجو پٽ اهو وڏو نڀاڳو ڏاڙهي اٿئي. اڙي اهو وڏو نڀاڳو پوپٽ وڏو ڏاڙهي اٿئي هڪ نمبر جو ٽوڙو اٿئي گهڻن ماڻهن کي ڦريو اٿئي. وڏو ڏاڙهي اٿئي. ها اهو وڏو ڏاڙهي آ ادا مون به ٻڌو آ. وڏو ڪوڙو آ هڪ نمبر جو. هڪ نمبر ڏاڙهي کي ڦريو اٿس. وڏا ماڻهن کي پئسا وئسا ڦري ٿو هيڏانهن هوڏانهن. حملا چيو سڀني کي وڏو ڏاڙهي. ڪڏهن ڪڏهن ڇڪو لڳو وڃي هن جو. ها ڪوڙ ڪڏهن ڪڏهن هن جو هليو وڃي. بلڪل. هي آهي پوپٽ فقير. هڪڙي هن جي عادت آهي جيڪو مليس ٿو انهي سان ڊاڙ ضرور هڻي ٿو ۽ اڳتي هلي اهي عادت هن جي هن کي تمام ڏکي پوي ٿي. اچو توهان ۽ اسان ڏسون ٿا هن جي ڪهاڻي. اهو پوپٽ فقير ته ڪونهي؟ آهي ته ڊاڙي هڪ نمبر جو سڄي ڳوٺ کان پڇا ڪئي اٿم انهي کان پڇا ڪريان ٿي سگهي ٻڌائي وڃي صحيح مون کي. پوپٽ ڀائي ڪهڙا حال اٿئي؟ بس خير شڪر تون ٻڌاء. خير لڳو پيو آهي. يار آهين ڊاڙي هڪ نمبر جو توکان پڇان ٿو گڏا منهنجو ڪلهه کان گم ٿيو آهي اچها. تو اگر ڪٿي ڏٺو هجي ته مون کي ٻڌاء آئون ٻچن جي روزي ڪريان ڪجهه گذر ڪريان ڪاٺيون باٺيون وڍيان ڪو آهين هڪ نمبر جو ڊاڙي به هاڻي مون کي مهرباني ڪري ٻڌاء. جي ڏٺو هجئي. ڳالهه ٻڌ، جيڪڏهن آئون توکي تنهنجي گڏهه جو ڏس ڏيان ۽ توکي تنهنجو گڏهه ملي وڃي ته مون کي فقير ڪري مڃيندين؟ پوء مڃيندس، اگر تو نه ٻڌايو، نه ڏس ڏنو ته توسان اهڙا ڪم ڪندس جو دنيا ڏسندي. اڙي بابا، آئون توکي ٻڌايان ٿو، ڏس پتو ڏيان ٿو، ڪٿي آهي تو وارو گڏهه، گڏهه توکي تنهنجو ملي ويندو، پر مون کي فقير ڪري مڃڻو پوندو توکي. پوء آئون توکي مڃندس. ۽ جي نه مليو ته جيڪا چور جي سزا سا منهنجي سزا. اگر نه مليو ته پوء وري توسان به اهڙا ڪم ٿيندا سڄي دنيا ڏسندي. ٿيندي آئون تو خبر آهي وڏو فقير ٿيو آهيان ٻي ڪم ڇا ڪرڻ لڳي موڪل خبر جو خبر ها هي رئيس ڪاسو جي ٻني ڏٺي آ تو؟ جي رئيس ڪاسو جي ٻني آ. ها رئيس ڪاسو جي ٻني جي سائيڊ ۾ جيڪا پٽڙي آهي انهي آهي. پٽي جي پاسي ۾ جيڪي ڄارون بيٺيون آهن. آهن. انهي ڄار جي پاسي ۾ وڃي ڏس تنهنجو گڏهه بيٺو آهي. جيڪڏهن توکي تنهنجو گڏهه ملي ويو ته مون کي فقير ڪري مڃجانء، نه مليو ته جيڪا چور جي سزا سا منهنجي سزا. وڃ. چلو ٺيڪ ڇا آهي، ياد وڃان ڪندين، ٿو. وڃ. اهو ترو به ڪڍيم، گڏهه هن کي لڌو هاڻ سائين، پهريون ڪوڙ ڏينهن جو. ها ها. ڪٿي ته ڪونهي خبر ڪٿي اڌ ڪلاڪ ته ٿيو اڳ ۾ ڳولي ويو آهيان. الائي ڏاڙهي به هڪ نمبر جو خبر پئي ڪونه ٿي. ڏسون ٿا وري به ڪٿي نه ڪٿي. او بيٺو آ بيٺو آ مبارڪون بيٺو آ بيٺو آ. پوپٽ فقير واه واه پوپٽ فقير واه مون توکي مڃيو دنيا مڃي نه مڃي مون توکي مڃيو باقي تون پوپٽ فقير آهين. منهنجي شيء هٿ آئي مون توکي مڃيو واه پوپٽ فقير پوپٽ فقير واقعي پوپٽ فقير آهي. دنيا ڀلي مڃي نه مڃي آئون جهڪي هٿ ڏيندس پوپٽ فقير واقعي پوپٽ فقير آهي. واه پوپٽ فقير واه واه مون توکي مڃيو مون توکي مڃيو واقعي تون فقير آهين دنيا مڃي نه مڃي. ڇا ٿيو بابا؟ دعا مون کي ملي وئي مون واه پوپٽ فقير مون توکي مڃيو. بس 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 ڪيئي مڃي نه آئون فقير آهيان نه. واقعي فقير آهين دنيا ڀلي نه مڃي. ها ها هاڻي ڀلي دنيا کي ٻڌائي آئون فقير آهيان وڏو فقير آهيان بابا. واه مڃيو توکي مون. ها. گڏهه ڪيئن ملي ويو؟ چلو خير ڪڏهن ڪڏهن ڪوڙ به سچ ٿيو وڃي. پاڻ وارو هار ڪونه لڌو 15 ڏينهن ٿي ويا آهن ڇو ڀلا؟ رئيس مان ڪوشش ڪري رهيو آهيان مان ڀرپور ڪوشش ڪري رهيو آهيان. ڪهڙي ڪوشش ڪري رهيو آهين ٻڌاء مون کي؟ رئيس ٻه ٽي ڏينهن ۾ ملي ويندو انشاء الله. 15 ڏينهن ٿي ويا آهن اڃا ڌوڙ ڪوشش ڪرين پيو تون. رئيس توهان جي اگر اجازت هجي ته آئون ڪجهه عرض ڪريان. جي ڀونڪ. رئيس صاحب اڳئين ڳوٺ ۾ مون پوپٽ فقير ٻڌو آهي تمام مشهور آهي ڏاڍو اگر توهان جي اجازت هجي ته اسان وٺي اچون ان کي. اهو ڪاٿي ٿو گهمي پوپٽڙو؟ ها رئيس اهو مون به ٻڌو آهي. مٿين ڳوٺ ۾ ويٺو آهي. رئيس رئيس ڏاڙهي اٿئي هڪ نمبر جو انهن جي چڪرن ۾ نه اچجان مون گهڻن کي ڏٺو. تنهنجون ڳالهيون ته روز ٻڌندو آهيان روز ٻڌي ٻڌي ته هي منهنجا حال ٿيا آهن. 15 ڏينهن ٿي ويا آهن هار نه لڌو آهيان وري تون چوين ٿو هي ڳالهه هي آهي. رئيس پر هاڻي تنهنجي هڪ به نه ٻڌندس ڪمدار چپ ڪري ويهي رهه. اڙي هار ڳولي اچوس وڃي ڪمدار هن سان گڏيو وڃ. مون کي کپي اهو پپڙ ائين پيار ۾ نه اچي ته گيلي کڻي اچوس. حڪم. اڙي پوپٽ فقير. جي توکي رئيس وڃڻ پيو سڏي. بابا خير ته آهي؟ تون ڪاريگر ٿي ويو آهين، مشهور آهين هن تر ۾ سڄي ۾، ماڻهو توکي سڏي پيو. ڪو ڪاريگر ڪونه آهي، مون اهڙو ڪهڙو ڪم ڪيو آهي؟ بابا رئيس چيو ته منهنجو هار ويو آهي، 5 تولا وارو هار ويو آهي سون جو، مون کي هٿ ڪري ڏي اڄ. آئون ڇا ڪريان پوء انهي ۾ آئون ڇا ڪريان؟ بابا اسان کي هن چيو آهي، بابا اسان جي عزت آهي اسان بابا. رئيس اچي ويو پوپٽ ئي تنهنجو. واه ڪمدار واه واه. پوپٽ فقير ويو تو. اڙي پوپٽ فقير. بي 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 يار تو سڀ. رئيس اسان جي هتي اوقات ڪونهي اوهان سان گڏ ۾ اسين غريب مسڪين. اڙي بي فقير يار بي. حڪم ڪريو رئيس ڪيئن ياد ڪيو مون غريب کي. هار اسان جو 15 ڏينهن ٿي ويا آهن غائب لڳو پيو آ انهي جي لاء اوهان کي تڪليف ٿي ڏسي ۽ هار اسان کي ڳولي ڏيو ڪنهن به حالت ۾. سائين عرض اهو آهي رئيس اوهان جي لاء عزت گهڻي آهي پر آئون انهي ڪم مان ڪجهه ڄاڻان ڪونه نڪو مون کي اها خبر آهي هر. اڙي پوپٽ! رئيس غريب آهيان منهنجي جان بخشيو مون کي اهو ڪم ڪونه ٿو اچي هروڀرو جو آئون اوهان کي ڏٽو ڏيان. مون کي سڀ خبر آهي توکي ڪم اچي ٿو ۽ وري اسان جي سامهون تون لڪ پيو ڪرين. مون کي اڄوڪي رات ۾ هار کپي ڪنهن به حالت ۾ نه ته پوء انجام تنهنجو برو ٿيندو توکي ٻڌائي پيو ڇڏيان. رئيس مون ۾ اها ڪا به خوبي ڪونهي نه ڪو آئون اهو ڪم ڄاڻان منهنجي جند. اڙي بس ڪر هاڻي بڪواس بند ڪر توکي چئي ڇڏيومانس منهنجو ڪم توکي ڪرڻو آهي ته ڪيئن به ڪري اهو هار مون کي ڳولي ڏي. اڄوڪي رات ۾. اڙي ڪمدار! هن کي وڃي سمهار، هن کي پاڻ وارو نوڪر ڪونهي جيڪو ننڊ ان جي پاسي ۾. جي هل. هي ڪوڙ ڪٿي اچي پڄايو، نه فقير نه فقير جي ڪار. هاڻي رئيس مان اڙجي ويس. هاڻي ڪٿان رئيس کي هار ڳولي ڏيان؟ نه ڪو فقير نه ڪا ڳالهه. ڦاسي وياسين رئيس مان. هي ننڊڙي ننڊ اڄ اچي وڃي سڀاڻي هونئن ڦاهي چڙهي ويندين. او ننڊ اڄ اچي وڃ سڀاڻي هونئن ڦاهي چڙهي ويندي ننڊ. الله ننڊڙي ننڊ اڄ اچي وڃ سڀاڻي هونئن ڦاهي چڙهي ويندي. ننڊڙي ننڊ اڄ اچي وڃ سڀاڻي هونئن ڦاهي چڙهي ويندي. ننڊڙي ننڊ اڄ اچي وڃ سڀاڻي هونئن ڦاهي چڙهي ويندي. لڳي ٿو پوپٽ فقير کي منهنجي خبر پئجي وئي. هاڻ رئيس مان ته آئون لڳي ويندس. هاڻ ڇا ڪريان؟ هاڻ لڳي ٿو ته مان پوپٽ فقير سان وڃي ملان، هن کي پنهنجو احوال ڏيان ته هار مون چوري ڪيو آهي. غريب جو ٻار آهيان، متان رئيس سڀاڻي مون کي ڦاسي چاڙهي ڇڏي. منهنجا سنها سنها ٻچا آهن، مون کي وڃڻو پوندو. آئون پوپٽ فقير ڏانهن وڃي ملي هن کي ٿورو پيرن تي هٿ رکي ٿورو جيڪو سو هلان اڳتي ملان پوپٽ فقير سان وڃي پوپٽ فقير سان ملان. پوپٽ فقير تون پوپٽ فقير رئيس جو نوڪر ننڊ ته ناهين؟ جي جي آئون ننڊ ئي آهيان. هينئر بس خير ته آهي؟ فقير بس مون کي تنهنجي تو مون کي جهلي ورتو بس توکي خبر پئجي وئي فقير هاڻ تون مون کي رئيس کان بچائج مون تي پناهه ڏج. ڇو ڇا بابا غريب جو ٻار آهيان. ڳالهه ته ڪر ڇو ڇا آهي؟ هار مون چرايو آهي. ڇا؟ هار مون وٽ آهي فقير سائين هار مون وٽ آهي هار توکي ڏيان ٿو فقير سائين. ڏي ڏي مون کي ڏي مون کي. هار مون وٽ آهي. هي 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 هار هي هار منهنجي منهنجي جان بچائي. هي هار آهي جنهن جي لاء رئيس چيو پيو مون کي. بلڪل اهو آهي سائين فقير. تون جهوٽ آهين. فقير بس. تون بي فڪر ٿي بس. آئون غريب جو ٻار آهيان منهنجا سنهڙا ٻچا. اڙي بابا چيم تون بي فڪر ٿي بس. آئون وڃان. وڃ تون بي کٽڪو ٿي وڃي سمهي. آئون وڃان. آئون وڃان. سڀاڻي رئيس کي هار جو ضايع آهي. واهه منهنجا بابا. هاڻي توکان ننڊ وئي. اڙي ڪمدار! جي حڪم. پاڻ وارو نوڪر جيڪو ننڊ 4 ڏينهن جي موڪل وٺي ويو، 8 ڏينهن ٿي ويا آهن، غائب لڳو پيو آهي، نظر ڪونه ٿو اچي، ڪٿي آهي؟ ها رئيس واقعي آيو ڪونهي. اها ته پڇا ڪر ڀلا هن کي ڇڏ ننڊ کي، پر پاڻ وارو اهو پوپٽڙو فقير. جي جي رئيس جي. اهو ڪٿي آهي ڀلا ايڏو سج چڙهي ويو آهي، اڃا آيو ئي ڪونه، پاڻ وارو هار مليو يا اهو غائب ٿي ويو؟ رئيس اوهان ڪل هن کي چيو ته سڀاڻي سوير هتي پڄي وڃجو. هاڻي ڏس صبح ٿي ويو پر سج ڪٿي وڃي بيٺو آهي؟ رئيس بلڪل بلڪل. اڙي اوهان ٻئي به هن سان گڏيا وڃو. جي رئيس جي. ڳولي اچو وڃي پوپٽڙي فقيرڙي کي. جلدي اچو. رئيس اچي ويو پوپٽ فقير. اڙي پوپٽڙا ڏي خبر ڪٿي غائب آهين؟ هيڏو سج چڙهي ويو. رئيس سج انهي ڪري چڙهيو آهي جو سڄي رات مون ڪئي آهي اوهان جي هار جي لاء پڙهائي. پوء سڄي رات پڙهائي ڪري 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 مون اوهان جو هار ڳوليو آهي. مون کي منهنجا موڪل جيڪي منهنجا جن آهن اهي مون کي هار اوهان جو ڏئي ويا آهن. هي وٺو پنهنجو هار. انهي هار جي ڪري مون کي ذرا هيٺ ڦاهي پئي آئي. چڱو ٿيو جو اچي وئين ٽائيم سان نه تنهنجو پروگرام طئي ڪري ڇڏيوسين اسان. رئيس آئون فقير آهيان ڪو ائين گهٽ ڪونه آهيان. پوپٽ فقير آهي منهنجو نالو. اڙي پوپٽڙا تو تي يقين آهي منهنجو. واهه جو هار مليو ڪمدار. پاڻ واري راڻي جو هار مس مس مليو آهي دل خوش ٿي وئي. بلڪل. بلڪل پنهنجي شهزادي جو هار هو رئيس اوهان جي. مون تڏهن ته توهان رئيس توهان کي چيو ته پوپٽ فقير آهي، ڪمدار مڃي ئي نه انهي ڳالهه کي. ڪمدار ته آهي ئي نڀاڳو، سدائين ناهي ڪندو آ چنڊو. رئيس. اڙي ڏس ڪمدار، اڄوڪي رات ۾ ڏس پاڻ کي ڪيئن هار ملي ويو جو تون ته انهي ڳالهه کي مڃيو ئي ڪونه پئي ته پوپٽ فقير ڪوڙو آهي. توکي 15 ڏينهن مون لڳايو ڪم تي پوء به هار نه ڳولي سگهين. رئيس، اهو ڊاڙي اٿئي هڪ نمبر جو. آئون نٿو مڃان انهي ڳالهه کي رئيس. يار تون اڃا يقين ڪونه ٿو ڪرين؟ تنهنجي دماغ ۾ آهي ڇا؟ مون کي ايتري ڳالهه ٻڌاء. رئيس هن دنيا کي ڦريو آهي، لٽيو آهي، هي ڪوڙو آهي هڪ نمبر جو. پوء هي هار ڪيئن ڳولي ڏني پاڻ کي؟ لٽيو آهي. پوپٽ فقير جو معنيٰ نالو ئي رکي ڇڏيو آهي فراڊي. رئيس مون کي اجازت ڏيو آئون هڪ چڪر اڃا هن کي آزمايان. اڙي 15 ڏينهن ٿي ويا آهن توکي ڳولي هٿ ڪونه آيو هار. وري تون چوين ته اجازت ڏي رڳو حرام جا ٽڪر کائڻ ۾ پورا آهيو پگهار جاري هجي پر رڳو. رئيس هڪ چڪر اجازت ڏي آئون هن کي آزمايان. ٻني تي وٺي ٿو وڃانس پوء سڄي خبر پئجي ويندي اڇا ڪارا پاڻهي ڇڻي پوندا. نٿو مڙين ڪمدار ته پوء وٺي وڃ آزماء. اگر جي سچائي نڪتي ان ۾ پوپٽڙي ۾ نه ته پوء تنهنجي نوڪري تيل آهي ائين ئي سمجهه. ٻڌائي پيو ڇڏيان ڪمدار توکي. هاڻي ڪا به رعايت توسان نه ٿيندي. بلڪل ريس ڀلي. آزماء وڃي. لهان ٿو تنهنجي خبر پوپٽڙا. فقير ٿي ويو آهين هڪڙي ڏينهن ۾ بس فراڊي هڪ نمبر جو. ڏسان ٿو اڄ ڪيترو تون فقير آهين. هليا اڙي تون بيهه هتي پوپٽڙا بيهه هتي پوپٽڙا تون بيهه تنهنجي خبر آئون لهان ٿو بيهه هتي. يا الله اڄ تائين تو هر امتحان ۾ مونکي ڪاميابي ڏني آهي پروردگار هن ڪمدار جي ڏنل امتحان ۾ مونکي پاس ڪجان پروردگار تنهنجي ئي آسرو آهي پروردگار تون ئي رکو. اڙي پوپٽ فقيرڙا هاڻي ٻڌاء منهنجي هٿ ۾ ڇا آهي اڄ تنهنجو امتحان ٿو وٺان ٻڌاء. بس ڪمدار بک لڀايو گڏاڙو ننڊ لڀايو هار پوپٽ هٿ ۾ اٿئي کپي مار کپي جيار. واهه پوپٽ فقير واه واه. واه واه مڃي نه مونکي واقعي فقير آهيان نه واقعي فقير آهين واقعي فقير ها.